تاي نقبر كم حزب خنقصل لنا نخنقصلس انتاي نقبري ابزي وفري قميطنا يزلنا انت ايزل شمو وفر بهرا وحدنتي بهرا وحدنت نمنتاي بهرا وحدنت ونكو حزن مثالي كالينا هلونا قال مل حدقات زي هلونا نيرو بقى تግራይ نملواط نملمع ونكو سفي وفر غيرك كيد تخلك يا اخي يتعدلنا نو اي بصحنا نزلنا حزن بلا زلنا بهرا وحدنت نموحاس هلونا ندحننتن تግራይ كنهلوس حدنتنا نطنا اخر تغارو كوينا خنقصل نهلونا غدا نهلونا غداي يتي حدغا خويننا زنيه مالتي هوحات كدحن وي كتفق ذخل بوشتون بأبالاتون كوينو وحات قتمو كابثلو معنقوطات وطيو عبيين نبارن ناي كلاتنا أثر ذلوان بارتي دحنتون أطفالنتون كالرقاقذ كل ذك علمنا مقبار نورم تحاسن تيكونس حلافنتن قبون كم زلنا قلت كون الله متشو كنتاتي الكا كتاتف متعات رحيو دقالا بوليتيكا تخون معالتات كايد أنها مدرخ العلوة مرارح ودبنا حوحات بماخلاي كوميتي أبز قرابة جمجام فتات وسنتات مبل 14 ودبا وقبائن قد سألت أنفتاتن بعمقوات زاتيو بمصداق تزازيمو بمسألة زي أب فتات وسنتات مبل 14 ودبا وقبائن سرحت وشت ودبا ملكيتو أبز كايدومييت أب 2017 عام تمرات بوسانيت ساتفوت عقمي تمكرو قالسيز ونن حزبنا مستي سلطان غزياو محدار تقوناطيطو انصار كلهم بهراو ربحاتات حزب تግራይ زسرح زنبره ጉጅለ بهراو كحدت استجبر سلاماو ፖለቲካው ቃልሲ ውጽኢታው መንባሩ ደምዲሙዩም አፖለቲካው መደባት በዕምቆት ካብዘተ የለም ጉዳያት ሓደ ዛጊድ ዘሎም ዕባለታት ስምምዕ ፕሪቶሪያን ተኸውን حزب تግራይን ህወሓትን እተስምምዕ ክፍጸምን ናብ ዘላቕ ሰላም ክሰጋገርን ካብ ልክዕን ዓቐብ ብትዕግስቲ ሰርሑ ከም ዘለው ብምዝታይ መንግስቲ ኢትዮጵያ ግን ነቲ ስምምዕ ብምጥሓስ ኣብ ልዕሊ ህዝብና ብዝተፈለየ መልክዓት ዝግለጹ ሰላሕታዊ ጄኖሳይድ ይፍጸመለ ኢሉ ኣደራደርቲ ሃገራትን ዓለም ለኸ ማሕበረሰብን ኣብ ልዕሊ መንግስቲ ኢትዮጵያ ካብኦም ትጽቢት ዝግበር ጽዕንቶ ብዘይ ምግባሮም ድማ እቲ ስምምዕ ኣብ ሓደጋ ወዲቑ ከም ዘሎ ገምጊሙሎም بمسألة الزون قداي حق منقستاو لو مريت تግራይ ናብ ዋጋ عداقا زقرب قداي كم زي كونن اب تحت ورات زنبر حزبنا حراك وص استمزابلون استسددون وجناتنا ناب مربتهم كملسو تحتاتنا جينوسايد كرغاغصن بكل عامو كقالس وسينلهم بمسألة وسانه مبل 14 ودبا غباي استدالو سراحتي ريفورم ودبنا زاغيد زلو بركي زته لعلوايا مرارحه ودبنا استدالو مبغسي حسابات ريفورم اب فصام سراحته زتيلوب ناب ماخلاي كوميتي قريبهم كم زلون ناب ببدرجو زركب امرارحان ابالنا بموراد دما بزتودبن حفاش منقسقاس كم زتيلومن تميايطلهم اب محبر قطباو مدبات سطان مسرت غيرو ابز قربه جمجام ماخلاي كوميتي زته لعلوايا مرارحه ودبنا نتي قبل علي حزب تግራይ ዝተፈጸመን ዛጊድ ውን ዝቅጽል ዘሎ ጄኖሳይድ ስዒቦም ዝተፈጠሩ ማሕበራውን ኢኮኖሚያውን ቅልውላዋት ብዕምቆት ብምዝታይ ተጠቃምነት ህዝብና በሐፈሻ ብፍላይ ድማ ኣብ ተጠቃምነት ድራስዋት ሃርበኛታት ደቀንስትዮን መናእሰይን ቆላሕታ ብምሃብ ክስራሕ ንዝተቐመጠ አንፈት ብምዕማቕ በብደረጅኡ ዘሎ ኣመራርሓ ውድብና ክረባረብ ኣብ ምርድዳ በፂሕሎም ሰራዊትና ዘልዕልዎ ጸገማት መሰረት ገይሩ ብዕምቆት ዘተየ ለዕለዋይ ኣመራርሓ ውድብና ህወሓት منبابرو سراويتنا نممحياش كرخبوم زقباء طقمات طقمن نمملاء استجمرو من قسقاسات كقلاتفون عبب درجو زلو أمرارحا نزي تكبار نمتكبار زخلو مدلوات كجبر كم زقباءن أبمردا بتحلام قداي سأتا أبز حزوان حزبنا أبسقات تحيلو كم زركب بمزتاي ملعات حزب زساتفة رب مقبار وحس سلامن سأتان كبابي كهدلو كسرح وسين اللام أب قداي سناي محدار زر زلو قعزينان بالشو سرارحن أبز خفاء درجة بتحكم زلو زقربه مبقس جمجام مسرت غيرو ابز جبرو زته دما ابز حزوان قلقالوت بجنزب زعدقل كونتات كم زلون اب مريتن معدنن زرأ زلو بالشو سرارحن بعمقوت بمزتاي اب قصالي ببدرجو زلو مرارحه ناب مسرح صريت اتيو بزتودبه ناي حفاش منقسقاس اتصاقم مفتاح
ክስራሕ ደምዲሙ ኣሎ ኣብ ዝተነጸሩ ቀጻሊ ኣንፈታት ስራሕቲ መሰረት ገይሩ ኣብ ዘካየዶ ዘተ ድማ ዛጊድ ዘለው ጥንካረታት ኣፈጻጽማ ውሳነታት መበል 14 ውድባዊ ጉባኤ ብምዕቃብ ዘይተፈጸሙ መደባት ብቁልጡፍ ክፍጸሙ ርብርብ ክግበረሎም ብጽሒቱ ክዋጻእ ኣብ ምርዳእ በጺሕሎም በብደረጃው ዝርከብ ኣመራርሓ ውድብና ኣብ መትከላዊ ቃልሲ ዝተመስረተ ሓድነቱ ብምጥንኻር ውድብና ህወሓት በኣወዳድባን ኣተሓሳስባን ጠንኪሩ መድረኻዊ ተልእኾ ክፍጽም ዘኽእሎ ቁመና ክውንን ኣብ ዘኽእሉ ጉዳያት ብዕምቆት ብምይያጥ ነቲ ብማእኸላይ ኮሚቴ ዝተቐመጠ ኣንፈት ኣጽዲቑሎም ላዕለዎት ኣመራርሓ ውድብና ኣብ ህዝብና እንጸላልዩ ኣብ ዘሎ ሓደጋ ህልውና ብዕምቆት ድሕሪ ምዝታይ ስትራቴጂካዊ ዓቕምታት መኸተ ካብ ዝኾነ ይኹን እዋን ንላዕሊ ተዋዲዶም ነዚ ሓደጋ ንምቕልባስ ክሰርሑን ዝተጀመረ ቃልሲ ክጠናኸርን ኣብ ሓበራዊ ምርዳእ በጺሕሎም ካብዚ ብተወሳኺ ምስ ብሄራዊ ውድባትን ሲቪክ ማሕበራትን ሓቢርካ ንምስራሕ ውድብና ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ ዝገብሮ ዘሎ ጻዕሪ ኣጠናኺሩ ክቕጽል ኣብ ዝተቐመጠ ኣንፈት ብምዝታይ ኣብ ክሊ መሰረታዊ ረብሓታት ህዝቢ ትግራይ ሓቢርካ ንምስራሕ ዘለዎ ቅርቡነት ሎሚ እውን ከም ትማሊ ተጠናኺሩ ክቕጽል ከም ዝግባእ ብምርዳእ ኣኼብኡ ዛዚሙሎም ትግራይ ሓደ እዩ ሻብሎም መበይ ነይሮም ተቐደም ከምንታይ ሓደ ዘይኮነ ዓቕምን ሃልዮምስ ሓደ ምዃኑ ዘይነገሩና أسمرة عدن مقالة سلامن تجراوي رسحن إرتراو سوريين تجرينيان تجراي ناولو نخفافلو زنور حزبي تجرينيان تجراي نيلمو أو كل تخفي لهم مالتي إذا جور نور شعبيان ويانا نم كالي يكون إحنا من حتيتنا بينا عدلنا بينا عقمنا كل قال يوم الدي سوا قال يوم أسمرة خوينهم نتحزبي نخفافلو نبالعو دفاع الناس رح يوم زنبرو أو زالم بس هذا اللي دفع أنت تريوه أو دي سوا هذا اللي كونديمينيم بأكل سمن مقبار كندو تنقلو سمن منبر كندو تزقنعو حزب تجراي عدد سدت عدد عصا يكون أي مخنا نيرو زقرمي أنقولتات اللو دفع مالتي سمن خموت اللو أنقولتات اللو زد النقي مالت سب نحرك فيه خندي مخنا سلا زمان حكينا بس إحنا يخلوكم دليل زمان حكي أنا تمال زولوز نوركم لو زولوز اللهم تفعلي جن أمين له تردين إمبر كم سل دليل كونكم سلزي أنت أي خبل دليل من يمكن حسين غيلن أبز هزوان زجد سنة نجر هزبت جراي كميلو خافت أتي وزلهم مقراقر كميلي أت يوزعي أنتي فوتو الله ريحمان تقولكم أبحر زبقلة الله أفتى سواء له تنتل سواء بالعليو قبل له بتحت حرقة صلوا ريهم معهم السوشيال ميديا بزح جزء تزواريا سلسة سواء تنتلتيلو ناويخن نلعب خي خد قبل له نتحت خي نتب حرقة صلوا ناوي خيتولو وسوزي زي مالت حزب تجراي مالتي زي مالت حزب تجراي سلازي حزب تجراي كميلو هو صلوا خبز نجر زي لنا حساب ناس جيجا خونا يغلن استراتيجي ناون سرفايفل استراتيجي كم يجرو سرفايف يقبري كم يجرو عالم تودادير قدم يوصى كم يجرو إثيوبيا يصرف إمباير يبل زعيبل زي نايصلوا لات بهير تنياتات بحري أنا خاب قدمي ما أمن له من حق زربة أو تقامت وشت زنورو نحوحات ممثلتي يوم إثيوبيا بمرقام نمحراي بمصرف نتقرأ يصبق 5 لز سعر زنورو زي أنا جيري أنت خوينا يغزع له أو كده محجم مالتي قلبي زي بيقولوا بهير تانية كابن سلاين وعلي زتف كيدو حتى فالتنا أنا أسنا ولا حزب خفلتهم يخون سلازي بسم تقامي نشعبي أجندة بسم تقامي توم لما سمدو زلزلوكو تقام تزنوركو سنة زنوركو سلازي بزوج فتنة زي نشعبي مملكته خونا يقولون أوش تام تزي صنيحه مالتي بزفتنا زي توم أوزنورو كرن زنورم بهر تجاتات لومي أويلو خميلو بعلنا نفلتو سلازي نهزب تقرأي كرنا يكون زدليو إذني حلنا أي زدليو استفلي سبب يكونن من الباس استفلي ربحاس استفلي خلل استفلي هاجر يليو يكون كم غير هاجن كسولي بالكان مس غراو تبع إسكا زمت نجار يلن سلازي تاين ماليو أبوليتيكا كل نجار درجة تصنيعي نحن أنا زين فلت أمبر كل نجار تصنيعس ودسب كاميرا حليفو أمارس منبر زجمروا الأوان نحن مسرتاوي ناي بوليتيكا ردي زي بالنا مهنا بتعمي زحزن بتعمي زحزن بسرخة سبات ديناي تنزل اللي حتو بسرو سبات دينا بخلت أجرنا نخدم بر نحسب دو كافتن هواي كافتو عكس بمنتهينا نعيش
ምክንያት ወዲ ሰብ ኢቮሉሽነሪ እዩ ካብ ዘመነ እምኒ ናብቲ ህዝብ በፂሕናዮ ዘመን በፂሕሎ ማለት እዩ ሎሚ ኣእምሮ ክሓስብ ዘይኽእል ሰብ ኣእምሮ ተገጢሙሉ ክሓስብ ይግበር ኣሎ ዘይዝክር ሰብ ዝጠፍኦ ሰብ ከይርስዕ ይግበር ኣሎ ንሕና ከንታይ ኢና ንገብር ኣለና ንሕና ከዓ እምባ ሒዝና እንተዘይተታኮስና ንብል ኣለና ማለት እዩ ንሕና ንብሎም ዘለና እቶም ካባና ዝወፁ ክፉኣት እምበር ንሕና ኮይና ኣይኮነን ኣብ ዘለና ሰባት ኣይኮናን ክንፈላለ ኣለና ባይዘ ንሕና ዘይንሕናን እውን ክፈላለ ክእል ኣለዎ ሓደ ዕቡድ ጀነራል ዝተዛረበ ነገር ኣብዚ ንዘለና ሰባት ይኹን ህዝቢ ትግራይ ኣይወክልን ክንደይ ህፃውንቲ ረጊፁ ዝመፀ ጀነራል ሎሚ እውን ንሳ እንተዘይደገምኩ ዝብል ተኮይኑ ሰብ እዚ ሰብ ኣይኮነን ተተኺኢሉ ሒዝካ ኣሲርካ ናብ ኣማኑኤል ሆስፒታል ክኣቱ ኣለዎ ደብረጽዮን ገብረሚካኤል 24 ሰዓት ይሰርሕ ደኺሙ ንኸይበለ ዝብል ተኣሽሙ ጌርካ ያው ኩላትና ዮሐና ኢና ንብል ከም ዝነበርና ርዱ እዩ ግን ካብኣቶም ዳዊት እውን ሓደ ነይሩ እሞ ምናልባት ኣብዚ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ተፈጢሩ ዘሎ ፀገምስ ከም ዳዊት እንታይ ኮን ይስምዖ ይኸውን ጽቡቕ እንታይ እዩ ስቂለ ምስ መለስ ከነጻጽሮ እንተለኹ ደብረጽዮን መለስ ቂመኛ ነይሩ ኢለ ዝኣምን ብፍላይ ኣብ ብፆቱ ዝወስዶም ዝነበሩ ስጉምታት ሕዝስ 93 ዝተፈለዩ ሰባት ኦኬ ንክስጎጉ ምግባር ይከኣል ካብቲ ውድብ እቲ ምስኡ ተታሒዙ ዝረኽብዎ ዝነበሩ ጥቕማጥቕሚ ንክስእኑ ምግባር ይከኣል እዩ ካብ ወፃኢ ግን ዋላ ናይ ውልቂ መስሪያ ቤት እውን ከይዶም ንክሰርሑ ዘይምፍቃድ ኣብ ነረጋሸብ ንገብሩ ዝረአ ዝነበረ ነገር ነይሩ ገለገሊኦም ብቐረባ ዝፈልጦም ሰባት ኣብቲ 17 ዓመት ዝወሰደ ዕጥቃዊ ቃልሲ ጉድኣት በፂሕዎም ጥይት ተባዓፅዎም ውሽጢ ዝነበረ ሰባት ጦር ሃይሎች እናተበላለሱ ይሕከሙ ዝነበሩ ሰባት ድሕሪ 93 ብዘሎ ፈላላይ ምክንያት ንስኻትኩም ተረፊትኩም ኢኹም ነፃ ሕክምና እቲ ጉድኣት ዝበፅሖም ቅድሚኡ ብዘሎ ነገር እዩ ማለት ድሕሪት ተመሊሱስ ብድሕሪኡ የኮኑ እንተጎዲኦም ዝወፁ ሰባት እያ ክሳብ ክንድኡ ክያዶታት ይግበር ነይሩ መለስና ኣብኡታት ያው ሞተ ይወቀስን ኣብኡታት ሲሪየስ ዝኾነ ሪዘርቬሽን ደብረጽዮን ክሪኦ ተለኹ ግን ቅኑዕ ፖለቲከኛ እዩ ለይኣምን ነይረ ቂመኛ ኣይኮነን ናይ ዓቕሚ ፀገም ክህልዎ ይኽእል እዩ ግን ቅንዕና እንድሕር ሃልዩ ናይ ዓቕሚ ፀገምስ ይሽፈን እዩ